الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ اول توں آخر صلوات ہکا پڑھو تے سارے بلند آواز۔ اپݨے اپݨے رزق دی برکت واسطے صلوات تلاوت فرماؤ سارے۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مالک اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ مالک بانیان مجلس دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرماوے۔ مالک اللہ انہاں دا فرش عزا وچھایا، لنگر نیاز، محنت، کوشش، کاوش، خرچ اخراجات، عقیدہ، نیت اپݨی پاک بارگاہ وچ قبول فرماوے۔ ماشاءاللہ مجمع وسیع ہے، جیڑھے حاضر ہو لکھاں توں ڈھیر ہو۔ وقت دا احساس ہے، وقفہ وی ہووݨے۔ تے بعد اچ ہی ݙو سید بادشاہ منبر تے موجود ہن۔ اجازت ہے تھوڑی جئی حاضری ݙے ݙیوں، تھوڑی جئی آواز ودھدی ہے تے ودھا ݙے۔ 7-8 منٹاں دی حاضری ہے۔ مجلس اچ بندے نہیں، عقیدے ٻولیندن۔ مجلس اچ آ ونڄݨا عبادت ہے، مجلس اچ ٻہہ ونڄݨا عبادت ہے، مجلس اچ ساہ گھنݨا ہی عبادت ہے۔ مجلس عزا او جا جتھاں ہر دعا قبول ہوندی ہے۔ بندہ جݙاں گھروں نکلے مجلس اچ آوݨ واسطے، قدم قدم دا ثواب لکھی ویندے۔ جݙاں انسان عزادار مومن مجلس اچ آوݨ واسطے گھروں نکلے تے خالق دا آواز آندے، جبرائیل، جی رب جلیل۔ خالق فرمیندے، جبرائیل، اے مقام چھوڑ، اتھاں ونڄ جتھاں ذکر حسین پیا ہوندے۔ تے مجلس اچ جیڑھے عزادار ٻیٹھن، انہاں دے ہتھاں دیاں لکیراں ݙیکھ، رزق دی کمی ہے تے رزق ودھا۔ تھوڑا جیہا ٻولو نیاز حسین۔ رزق دی کمی ہے تے رزق ودھا۔ اولاد نہیں تے اولاد ݙیا۔ پریشان ہے تے پریشانی دور کرا۔ مجلس عزا او جا ہے جتھاں ہر دعا قبول ہوندی ہے۔ بس میں سیداں تہاݙے واسطے ہک دعا منگداں، اوندے بعد ہک جملہ مصائب دا۔ دعا ٻہوں وݙی ہے، آمین آکھائے۔ میݙا اللہ، جیڑھے حاضر ہن میں سمیت، انہاں کوں اور میکوں او تک موت نہ ݙیویں، جب تک او جا نہ ݙیکھوں جتھاں علی دی دھی ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ بھلا ہووے، اللہ قبول فرماوے۔ نوکراں بابا، روندا او جیندا کوئی نقصان ہووے۔ نیاز حسین میݙے آلے پاسے ݙیکھو، ہک ہنج آ ونڄے جیڑھی شام وچوں ٹر آئی ہے، دعا کر کے ٹر ونڄے۔ ہر مجلس، ہر منبر پاک تے آہداں، ہر اکھ نہیں روندی۔ حیا والی اکھ روندی ہے۔ بے حیا کوں کیا پتہ علی دی دھی بازار اچ برقع کیویں منگدی رہی۔ 28 محرم آ کھڑی شام دے ٻاہروں۔ کݙݨ آئی میݙی سیݨ؟ نیاز مولا توجہ کرے۔ شام دے ٻاہروں میݙی سیݨ آ کھڑی 28 محرم۔ بزرگ ذاکر فرمیندے ہن، علی بادشاہ دی علی دھی، مخدرہ عصمت سیݨ، عباس دی بھیݨ، چار ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی۔ جݙاں چار ݙینہہ گزرے، ول تہاݙے تے میݙے نفیس امام دی رت ودھ پئی۔ جݙاں چار ݙینہہ گزرے، تہاݙے تے میݙے نفیس امام دی رت ودھ پئی۔ جنہاں ٻاہوݨا ٻہہ ڳئن، ہݨ میݙے آلے پاسے ݙکھائے، میں ہک سطر پڑھاں، اول توں آخر، بسم اللہ سئیں، اول توں، کوئی شک نہیں بانیاں، اول توں آخر مکاݨے شامل ہووے، تے میں ہک ویݨ سݨا ونڄاں۔ جݙاں چار ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی ہے نا میݙی سیݨ، ٻہہ ونڄ بابا، جݙاں چار ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی ہے نا میݙی سیݨ، ول تہاݙے تے میݙے نفیس امام دی رت ودھ پئی تے امام شمر دو ݙٹھا، سجاد خونی روندے کھڑن تے آہدے کھڑن، ظالما، اگر چار ݙیہاڑے ساکوں شام دے ٻاہروں کھڑاوݨا ہاوی، ول جلدی کیوں کیتی؟ ساݙے او ٻال تاں چاوݨ ݙیویں ہا جیڑھے بھڄدے گھوڑیاں توں جھڑدے رہے۔ واہ واہ، بھلا ہووے، اللہ ہائے قبول فرماوے۔ نوکر ہاں بابا، ہر بندے دی ہائے نکل ڳئی ہے۔ بسم اللہ بابا، میں لکھ ویری آکھاں، نوکر ہاں سائیں۔ ساݙے او ٻال تاں چاوݨ ݙیویں ہا، جیڑھے بھڄدے گھوڑیاں توں جھڑدے رہے۔ سجاد خون روندے کھڑن تے آہدے کھڑن، ظالما، پچھوں کیتی وے جلدی۔ تے ہݨ چار ݙینہہ ہو ڳئن، اساں شام دے ٻاہروں کھڑے ہیں، ساکوں اڳاں کیوں نہیں وے گھن ویندے؟ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے مجلس اچ آواں، 8 ذی الحج ہووے تے رووݨ نہیں ہوندا؟ ممبر دی قسم ہے، ہیں جیڑھا جواب ݙتا، ٻہوں رنا ہے تیݙا چوتھا امام۔ اے ظالم طعنہ مار کے آہدے، صبر کر، اڄاں بازار سجے نہیں۔ واہ واہ، بھلا ہووے، اللہ ہائے قبول فرماوے۔ اتھائیں پہلا ویݨ سݨو، اڄاں بازار سجے نہیں۔ نوکر ہاں بابا، ہر بندے دی ہائے نکل ڳئی۔ 2 صفر میݙی سیݨ دا پہلا قدم بازار شام اچ آیا۔ میں سید ہاں، ادب نال پڑھدا رہناں، ادب نال انشاءاللہ پڑھدا رہساں، اور ادب نال پڑھݨ دا عادی ہاں۔ میں مہمان نہیں، میزبان ہاں۔ ہک سطر سݨو تے ہک ویݨ پڑھاں۔ 2 صفر آیا پہلا قدم، مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، اتنا رش ہا بازار دے وچ۔ ݙوجھا قدم چیندے تئیں اکبر دے پالݨ آلی ماء کوں 15 اذاناں مل ڳئیاں۔ ہر کوئی آہدا پتھر مارو، اے اکبر دے پالݨ آلی ماء اے۔ اے عباس دی بھیݨ اے۔ پتھراں دی بارش لہہ پئی۔ جݙاں تہاݙے تے میݙے چوتھے امام ماواں کوں پتھر لڳدے ݙٹھے، حیدری صاحب، ول امام دی حالت کیا؟ بزرگ پڑھدے ہن، سجاد پڑھدا قرآن ہا، روندا خون ہا۔ ہندہ دی ہک دائی ہے، جیندا ناں ہے عتبہ، آہدی ہے، میں ݙٹھے وکھرا قیدی ہے، عجیب رنگ دا قیدی ہے، جیڑھا پڑھدا قرآن ہے، روندا خون ہے۔ آہدی ہے، عجیب مزاج دا قیدی ہے، لوگ پتھر مریندن، او دعا ݙیندے۔ آہدی ہے، عجیب رنگ ہے قافلے دا، جیڑھے قافلے وچ مرد تھوڑے ہن تے بیبیاں ٻہوں ہن۔ ٹر پئی ہندہ دے سامݨے آ کے جھݨ پئی۔ ہندہ اٹھایا، ݙیکھ کے آہدی ہے، عتبہ روندی کیوں ہیں؟ جیڑھے ویلے دی مجلس شروع تھئی ہے، بھرا مجمع ہے، وسیع مجمع ہے، جیڑھا بندہ ہݨ تک ہائے نہیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تک مکاݨ اچ شامل نہیں ہو سڳا، ہنج وس اچ نہیں، ہائے ضرور کریں، بند بڑا ݙکھا ہے۔ جݙاں ہندہ آکھے نا، روندی کیوں ہیں؟ آہدی ہے، تاں روندی آں، جیندے ڳل وچ رسیاں ݙیکھ آئی آں، اوکوں زینب لوگ سݙیندن۔ ٻیا شام دے ہر بازار دے وچ پئے شامی پتھر مریندن۔ آہدی ہے، رب ڄاݨے کیڑھے جرم دے وچ پئے ہر بازار پھریندن۔ آہدی ہے، تاں روندی آں، میکوں ایویں لڳدا ہے تیݙے واقف ہن، تیݙا ول ول ناں پئے چیندن۔ آہدی ہے، توں آہدی ہاویں میݙا پیر ہے، جیندا ناں شبیر ہے۔ او قرآن ٻہوں سوہݨا پڑھدے، پڑھدا ہوسی تیݙا پیر قرآن سوہݨا۔ مگر بازار اچ ڄل ݙیکھ، جیکوں میں ݙیکھ آئی آں، پڑھدا قرآن اے، روندا رت اے۔ پردے دا انتظام ہویا، سارے لفظ میں چھوڑ ݙتے، قناتاں لڳ ڳئیاں۔ اتھائیں بزرگ پڑھدے ہن، ٻاہنی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ سپاہی ودے آہدے ہن، مٹی تے ٻہہ کے روون بھیݨاں شبیر دیاں۔ اتھاں آئی ہے جتھاں سجاد رت ٻیٹھے روندے ہن۔ ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، قیدی میݙا سلام ہووی۔ رت ودھ پئی، فرمیندن جے ناراض نہ ہوویں، سلام ولا کرینی۔ ݙوجھی واری ہتھ متھے تے، قیدی میݙا سلام۔ سلام ودھدے آئے، رت ودھدی آئی۔ رو کے آہدن، جے ناراض نہ ہوویں، ہک واری تے سلام ولا کر چا۔ ہندہ آہدی ہے، میں ݙیہدی رہی ہاں، میں سلام کریندی ہم، ہوندا خون ودھ ویندا ہا۔ تریجھی واری ہتھ متھے تے رکھیس، قیدی میݙا سلام۔ رت ودھ پئی اے، سر چا کے آہدن، دائی اماں جے ناراض نہ ہوویں، سلام ولا کر چا۔ ماݨے آلیو، دائی دا نام آیا، ہندہ دیاں اکھاں وسیاں، سید آہدے، دائی جو کیڑھے ملک دا وسدا، توں قیدی ہیں، کیڑھا وقت نوایئی آہدے، او ݙس میں جو تیݙی دائی رہی ہاں، او کیا تیݙا ناں۔ واہ واہ، واہ واہ، ہے ضرور چکر ہے، بسم اللہ۔ او کیڑھے ملک دا وسدا، توں قیدی ہیں، کیڑھا وقت نوایئی آہدے، او ݙس میں جو تیݙی دائی رہی ہاں، او کیا تیݙا نام سجاد اے؟ رو کے آہدی اے، بیمار کݙاں نئیں رت روندے، او بھاویں ہوون نرم مزاج۔ آخری بندے تئیں ہائے کرایا، جݙاں آکھیس بیمار رت نئیں روندے، رت رو کے آہدے، کیویں نہ روواں، ݙٹھی ماء ٹردی۔ واہ واہ، بھلا ہووے، بھلا ہووے بابا۔ آخری ویݨ خیرات مل ڳئی، مکاݨ ہو ڳئی ہے۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نئیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تئیں مکاݨ شامل نئیں ہو سڳا، ایں توں وݙے مصائب نئیں ہوندے۔ ہندا آہدی اے، قیدی آ، میکوں دائی نہ سݙ، میں دائی ہاں باقر دے بابے سجاد دی۔ ہندا آہدی اے، میں دائی ہاں حسین لجپال دی۔ ہندا آہدی اے، میں دائی ہاں حضرت عباس دی۔ سید آہدے، وقت بدل ویندن، دائی نہ، میں مائی سݙینداں، منت لا سلام ولا کر چا۔ ݙو چار واری نئیں، نو واری ہتھ متھے تے آئے، ایݙوں سلام ودھدے آئے، رت ودھدی آئی اے۔ آخری بندے تئیں ہائے کرایا۔ ہندا آہدی اے، قیدی آ، سلاماں واسطے سکدیں؟ سید آہدے، سلاماں دی لوڑ نئیں، تیݙے ہتھ مندری اے۔ واہ واہ، بھلا ہووے بابا۔ سید آہدے، سلاماں دی لوڑ نئیں، تیݙے ہتھ مندری اے۔ آخری ویݨ اے، آخری بندے تئیں ہائے کرایا۔ ہندا آہدی اے، قیدی آ، جے آکھیں لہا ݙیواں۔ سید آہدے، اے ݙسا، مندری کتھوں گھدی آ؟ آہدی اے، میں نئیں گھدی آ، تیݙو کیویں آئی اے؟ ٻئے پاسے منہ کر کے آہدی اے، کل دیگر ویلے او میݙے پیش تھئی اے، او لٹ کربل دے قیدیاں دی ہک مندری ہئی، ݙو درہانی رہیاں ݙیکھ کے اٹھدی ٻہندی۔ رو کے آہدی اے، ہیں مندری پاک دی، اے قیدی، ہک ڳالھ سمجھ نئیں آندی۔ آخری بندے تئیں ہائے کرایا، رو کے پئی آہدی اے، کئی واری مندری۔ الا لعنۃ اللہ۔